تفصیلات دیگی واسطہ مارا جوائن کتا بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، اے کسی جیکب آباد ایئرپورٹ تھانہ حدود شیدی مالام کہ استیں، روچا دن دہاڑا کہ استیں تقریباً یک موبائل ءِ کہ استیں دکان ءَ ہمادا کہ استیں ما ڈکیتی ویسا، 4 لکھا چہ گیش کہ استیں پیسو ایں کہ استیں موبائل ہما کہ استیں ڈاکواں کہ استیں ما زڑتو پھلسو کہ استیں با آسانی ءَ کہ استیں ہما فرار بیسو شداں۔ جدیں تہ ہما پھل خلاف، ہما ڈکیتی خلاف کہ استیں شہریاں ایں رند برادری ءَ ہوار بیسو سندھ ایں بلوچستان آر کہ استیں ملائنوخ دگار کہ استیں ہمادا کہ استیں بند کھسو، ہمادا ٹائر سوختو، ہمادا کہ استیں شدید کہ استیں پولیس خلاف کہ استیں احتجاج کھسش۔ ہما احتجاج کھنوخیں کہ استیں ہما کہ استیں طارق رند ءُ دومی است اساں ہمائی گوشگا اے کہ استیں مئے کہ استیں ڈیلی کہ استیں واقعہ شہراں بیگاں، راہزنی ءِ پھل ڈکیتی واقعہ بیگاں، لیکن پولیس کہ استیں ہما کہ استیں ہما ڈاکو، ہما کہ استیں ہمے واردات ءِ تہا کہ استیں ملوث ایں کہ استیں مردمان کہ استیں پولیس کہ استیں نہ گرگ ایں۔ جی۔ آئی ہمے گوشگا مئے کہ استیں مزنیں کہ استیں پولیس ءِ کہ استیں ناکامی ایں۔ شاپک روچا دیدا دلیری ءَ کہ استیں آختو کہ استیں مئے کہ استیں دکاناں مکھرے مزنیں کہ استیں ڈکیتی بیسا، لیکن اے ٹیما تک پولیس are اطلاع کھنغ باوجود دے ہمے ما مسی گندوخان بدینا نزا ہمے واقعہ ہماندا بیسا کہ ہمائی چند قدم دیر کہ استیں ایئرپورٹ تھانہ ایں، لیکن بدقسمتی آ کہ استیں ہماندا کہ استیں پولیس کہ استیں نہ پجسا۔ اگر آئی ہمے گوشگا پولیس بر وقت پجسا تو کاروائی کھسئی تو شاید کہ استیں ہمے ڈاکو کہ استیں گرفتار بیسساں۔ جی۔ جی بشیر، انچو تو گوشگ ءَ تے کہ پولیس ءِ خلاف نعرہ و گام جنگا، اے بابت ءَ پولیس چے گوشگ ءَ، آئی چے موقف ایں بابت ءَ؟ جی بالکل، ما اگر ہمے جیکب آباد پولیس ہورا کھنو تو اے جا کہ استیں جیکب آباد ڈسٹرکٹ ہم کہ استیں ڈیلی کہ استیں واردات بیگاں، لوگی ڈاکو کہ استیں لوگائی تا پھلسو کہ استیں ہما کہ استیں وارداتاں کھنگا۔ یک ہفتگے کہ استیں پیش تے ما وسی گندوخان بدائنو، ہمے کہ استیں ایئرپورٹ کہ استیں تھانہ حدود ہم کہ استیں یک سومرائیں لوگان دے مزنیں کہ استیں ڈکیتی کہ استیں واردات بیسغ، 50 لکھ آج کہ استیں گیش کہ استیں ہمائی کہ استیں ڈکیتی بیسغ۔ ہما ٹیما دے ایس ایس پی جیکب آباد آ کہ استیں یقین دہانی کھنائیں تھا۔ لیکن بدقسمتی آ کہ استیں ہما یقین دہانی تک کہ استیں ہبر محدود، کوئی خاطر خواہ کہ استیں پولیس آر کہ استیں کامیابی کہ استیں نہ رسیسا۔ دو روچ پیش ہورا کھنو ما کہ استیں سول کورٹ کہ استیں جیکب آباد ءِ درا کہ استیں آصف رندے کہ استیں ہما دی کہ استیں موٹر سائیکل کہ استیں ہما کہ استیں ناشناسیں مردماں کہ استیں ہمائی کہ استیں پھلسو برتا۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ۔